رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم بسم اللہ الرحمن الرحیم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما قال ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وصحابه وسلموا تسليما آمين ثم آمين صدق الله العظيم.